نوں ملکی حالاں دلگوش کنے۔ کیچ ءَ نیشنل پارٹی ءِ شہید رہشون ڈاکٹر شفیع ءِ چارمی سالروچ ءِ درگت ءَ پارٹی ءِ کارگس ءَ پرسی دیوانے برجم دارگ بوتگ۔ پرسی دیوان ءَ نیشنل پارٹی ءِ باسک ءُ رہشون ساڑی بوتگ انت۔ اے درگت ءَ نیشنل پارٹی ءِ بنجاہی رہشون سینیٹر محمد اکرم دشتی، واجہ ابوالحسن بلوچ، ڈاکٹر نور احمد ءُ اے دگراں تران کنان ءَ گوشتگ کہ ڈاکٹر شفیع بلوچ یک جوان ءُ مہروانیں رہشونے بوتگ، آئی ءَ مدام گریب ءُ بزگرانی واستہ جہد کتگ۔ ڈاکٹر شفیع ہمک دور ءَ بلوچ راج ءِ دل ءَ زندگ مانی۔ پہ گیشتر ءُ نوکتریں احوالاں سر بوگ ءِ ہاترا فالو ءُ لائک بکنت وش نیوز فیس بک پیج ءَ ءُ سبسکرائب بکنت وش نیوز گدروشیا یوٹیوب چینل ءَ ءُ بجنت گھنٹی ءِ بٹن ءَ۔